الاكسبيريونس منا القرارب ما القرارب الميراث تم الزراطه وشفنا اللاعبين ثاني كما قلت داو ينتموا لبعضهم، داو يتعرفوا بعضهم. الصور هذه اكثر تعبير. شوف، رغم انه فيه لاعبين محليين، فيه لاعبين ينشطون في بطولات اوروبيه مختلفه، لكن عندما يتعلق الامر بالمنتخب الوطني هذه فيه محليين، فيه بروفيسيونال، لا يعني كاين مجموعه متكونه جزائريين يحبوا الوطن ويحبوا ماذا بهم مره في حياتهم يروحوا لكاس العالم. وانا نحي هذا الكلام تاع واحد عايش في الجزائر ولا عايش في باريس ولا عايش في لندن، ولا نقول باللي كاين مجموعه متكامله متفاهمين كما كان انا ذاك واحد الوقت وين كما نقول لك الواحد واش راه عايش راح تشوفه في الميدان. في الفريق هذا شفنا باللي كاين كما نقول لك انفراترنيتي بيناتهم، وشفناها فوق الميدان، كاينين سوليداريتي، واللاعبين كما يقول لك تجاوزوا هذيك، قال لازمنا نروحوا لكاس العالم متفائلين، وهذه حاجه رائعه. محمد، التنظيم الداخلي، الامكانات، الموضوعات تحت تصرف الطاقم الفني، تحت تصرف المنتخب الوطني بصفه عامه، كيفاش تشوفها في السابق والان؟ نظن انها عرفت تطور ملحوظ، لانها هي اللي تساهم بقسط كبير في نجاح وتقدم النتائج. شوف محمد، اليوم الفريق الوطني راه متكون بشبان لاباس بهم، وراه نشوف باللي في الفندق هنا جو اخوي ويتحابوا بيناتهم، وهذا هو السر تاع النجاح ديالهم. على كل حال الامكانيات موجوده، وعلى سبيل المثال احنا دو 3 جور كنا معاهم في 5 جويلية، حضرنا التدريب تاع الفريق الوطني، وما شفناش يعني فرق كبير على اللي كان احنا كنا في الاجواء ديالنا. نستمع برك بعض الانطباعات تاع اللاعبين. Djibour, Nadir, Karouziani, Mourad. Donc voilà, je connaissais un peu tous et puis ça se passe très bien et je suis très content d'être ici. Je me sens bien, très bien, très bien. Ça fait déjà 2 fois que je suis venu, là c'est la 3e fois et j'ai toujours trouvé une très bonne ambiance, ça se passe très bien et je suis content. On est toujours pressé de se revoir, parce qu'on a une super ambiance, on rigole bien ensemble. Et en plus, on se bat bien ensemble sur le terrain. Donc, pour l'instant, alhamdoulilah, ça marche bien. Alhamdoulilah, comme d'habitude, c'est la famille, c'est les frères, on est tous là ensemble. 2-3 petites blagues. Et voilà, alhamdoulilah. Ben alors, le joueur qui fait l'ambiance beaucoup c'est la mâchoire de Volkswagen, Karim Ziani. Il a été dévissé, donc c'est pour ça qu'il... Non, un peu tout le monde, on se taquine, on se chambre. Non, il y a vraiment une très bonne ambiance. Ouais, bah c'est très bonne ambiance. Ça fait plaisir, on se retrouve tous ensemble et alhamdoulilah, quoi, on attend tous ça tous les mois. Et voilà, on est entre frères, on s'amuse, ça fait plaisir.